السلام علیکم دوستو، جیسا کہ آپ کو پتہ ہے، اے دکان ہے تھی پرچون دی، سٹور ہے۔ اے ڳاں وی آئی کھڑی ہے تھی سودا گھنݨ، اے سودا گھنݨ آئی کھڑی ہے تھی سامان۔ اے ݙیکھو، اے ویندی پئی ہے سودا گھنݨ۔ اے سودا گھنݨ ویندی پئی ہے تھی۔ اے ݙیکھ گھنو تھی۔ اے سامان گھنݨ ویندی پئی ہے۔ اے تھی ہݨ سودا گھنݨ آئی ودی ہے۔ ول پتہ چلا اے کہ اے دکان والے جیڑھا نا ڈیلی اے آندی ہے اتھائیں کنے سپیشل چارہ کھاوݨ۔ اے ہݨ ݙیکھو چارہ کھاندی پئی ہے۔ ماشاءاللہ تھی۔ اے روز ہیلا کے تھی ڈیلی آ ویندی ہے اتھائیں کنے دکان تے تھی۔ اے ولا کوں چارہ سٹے نے، ہݨ چارہ کھاوݨ آئی کھڑی ہے، کھاندی پئی ہے۔ ݙیکھ گھنو تھی۔ جانور ہے تھی۔ جو سلامت خان۔ اے ہݨ تھی سارے بہہ ڳیوں۔ ریاض واش روم وچ نہیں ڳیا؟ ہݨ تھی روانہ تھیندے پئے ہیں، گݙی وچ بہہ ڳئے ہیں۔ دعا کرو، خیر نال پہنچ ونڄوں۔ ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو۔ ریاض اور بہرا۔ ویڈیو شیئر کریسو۔ ریاض اور بہرا۔ رمون۔